السلام عليكم شباب، اليوم وياكم ويا لعبة جديدة نزلت جديدة اسمها سبرونكي. هاي اللعبة فكرتها انه راح تدمج الاصوات وتسوي نغمة او اغنية. فاليوم وياكم راح نجرب كل هاي الاصوات ونحاول نطلع باحسن اغنية واحلى اغنية. ويا الله، 3 2 1، نبدي بالازرق. حلو، أقيمه 8 من 10. نجرب الأخضر. حرفيا الأخضر ما يسوي شيء غير إلا ببداية الموسيقى، 2 من 10، زبالة. هذا الصراحة أسطوري، 7 من 10، مجنون حط. okay، حلو، 7 من 10. قط أسود، قط رمادي، 6 من 10. نبتة، okay، 7 من 10. كل تقييمات 7. okay، روبوت، 7، هذا 7. okay، 6، 6. شيطان، 6. سماعات، okay، 6. شمس. okay شباب، اللعبة شوية مليانة اعلانات، والشمس صوتها طفولي زفت، 5. شيطان بنفسجي ساكت، حلو، اوه حلو صوته. هذا يفيد بال mix طبعا لما تدمجوا ويا بقية الأصوات. شجرة، أحس شوية الصوت فيه نبرة رعب. الأصفر، لا أخي حطه، الله، حرفيا أفضل صوت سمعته الآن الأصفر، 9 من 10. يفيد أكيد بال mix هذا، 8 من 10، حلو. كمبيوتر. Hello, would you like to have some fun? With us right now, come on. Go sing along with us in this fun time. شباب، هاي 8 من 10، أسطوري. قطة، شباب، هذه قطة لكن شوية مخربطة، بدل ما صوتها المواء تعوي. okay، 7، تفيد مع ال mixed. أرنوبة، تشبه صوت الشجرة، شوفوا كيف تشبه صوت الشجرة. أنا يعني أسطورة. okay، أزرق زفت، تنزل 4. okay شباب، عندك الأسود. لا لا يا أخي، على الأقل سوي mixed. Okay، رجعنا. يلا، أول شي حط، قلنا هذا الأزرق. لحظة شباب. Okay شباب، رجع الأسطورة. Okay، قلنا الأصفر وهذا مصوصف في الكمبيوتر بنفسجي. Okay، أدلو، حلو. Okay، حط الوردية. شباب، هذا راح اخليها نغمة الموبايل الصراحة يعني. انصحكم بالتجربة، اللعبة روعة. Go sing along with us. wow. Fun time. انزلوا شباب. بالنسبة للإعلانات أنا آسف، نجرب وضع الخوف. okay، أول شي أوه ها 8-8 جبار. اسكت خاطر الله. 7. وين؟ راسك حق، يعني ابن المحظوظة ما صار له شيء، ابن المحظوظة بس خايف. انزل 0 النبتة. شباب هذه بالمكسد اسطوري. روبوت حزين حزين لكن اسطوري. 8 اسطوري. طار راسك، وانتو راسك نص نص صار ربع، لكن حلو افضل من الجزء الاول. طار نص راسك، بوم. طلقات مسدس. قلبي شباب، قلب قفص الصيد كله طلع مسكين في الشمس. لا لا انزل، ذكرني بشيء. okay روح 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 خاطر الله. لحظة شباب، شوية اكو فكرة وتنويع، يعني كل اللي شفناهم رعب بلا اي فائدة، بينما الشجرة صاحب اللعبة شوي حب يخلي فكرة وخلى هاي missing، يعني مفقود. الاصفر اللي اسطورة. يلا. لا لا okay مصفر يا اخي، ما صار لي شيء غير فقط طلقة براسه. okay ما زال اسطورة. كمبيوتر يوم. مو حقيقي، ليش مو حقيقي؟ انزل انزل. خبر صار فيها. يلا الحمد لله راح صوت النباح. الأرنوبة انكسر راسها. okay شباب نرجع لكم. وجهها طالع الصوت نفسه. okay يا ابن المحظوظة يا اخي، ما صار لي شيء، بس شوية صار له سواد، حتى صوته شوي ما اختلف. okay بيع بيع. okay سوي next. النبتة صاحبنا الاصفر ابو قبعة الكمبيوتر. ناس شوي. هاي الشمس. خلي الازرق. افضل موسيقى مرعبة تقدر تسمعها بحياتك يا اخي. شوف الجبروت، شوف الاسطى. okay طبعا اكتملت ومعانا العصابة. يا اخي اعلان. اكتملت عصابة مو طبيعية يا شباب. oh my God. لحظة لحظة لحظة. okay نزله ونحط القطة اللي تأوي، لكن ما صارت تأوي. okay عصابة ننزل بنفسجي يرجع صاحبنا الأزرق. نزل المصوفر، حط الروبوت الحزين. okay شباب هنا أنا اختم وياكم لو لا؟ ليش اختم هنا؟ خلي اختم هنا ويا اللي احبهم واساطير. راح اتوقف بهاي اللحظة. فشباب، اتمنى عجبكم الفيديو، ال like او شباب، الاعلان يطاردني، فاتمنى الاشتراك وال like. يلا bye. ليش بهاي الطريقة؟ اوه.